ربما مع عبد الحق، الكثير من يقول أنه عبد الحق بن شيخة يدرب في الجزائر لأنه في المغرب لا يسمح لأي مدرب في البطولة المغربية أن يدرب أكثر من نادي في موسم واحد. يعني كل واحد يقول اللي يبغي راهو. وحنا نحوسوا على الحقيقة. انايا كي حبست من المغرب، ماشي العرض تاع الجزائر اللي سبق جاني راهو. يعني هنا فيه عروض أخرى. انا بداك المنتخب الاردني، الفيصلي بعثوا لي عرض كتابي او موجود عندي. في تونس كون حبيت نبدا من السمانه اللي فاتت كنت نقدر نبدا. انا كانت عندي معلومات وين كانوا فيه اتصالات قبل ما يمشي مدوي النجم الساحلي، كانوا يفكروا النجم الساحلي باش في انتداب عبد الحق بن. النجم الساحلي والنادي الافريقي. هذو كانت عندي. ناديان كبيران من جميع. انا اذا جيت عن قناعه، جيت عن قناعة باش نخدم في un club mythique، un club اللي عنده تاريخ، un club mondialiste. فعلا. اللي ما كاش في الجزائر club mondialiste. le seul. الوحيد. هذا هو le challenge اللي نحوس عليه. دوكا الناس تقول واش خي راني جيت لبلادي راهو. رجعت للجزائر. راني جزائري راهو، الناس لازم تعرف بلي je suis algérien، راهو algérien و un des meilleurs ambassadeurs تاع l'Algérie على برا. فعلا. وسالوا الناس يقولوا لكم في تونس ولا في شمال افريقيا او في الخليج، يقول لكم شنو الجزائري هذاك، لا حر ولا ماشي حر. فعلا هذا أمر نعرفه ونعتز به ونتشرف به، واحد من أحسن سفراء الجزائر كتقني رياضي خارج الوطن، يملك ما يملك من الإمكانيات، ودرب عبد الحكيم العديد من النوادي ذات سمعة ذات شعبية، حقق الألقاب، يعني ما عندنا واش نقول. والله نستعمل كلمة أنا جزائري، هذه اللي حبيتها فيه. يعني عبد الحق، شكون ما يعرفش عبد الحق؟ عبد الحق ابن الاحياء الشعبيه، لعبنا في الفريق الوطني الجامعي مع بعض. الانسان عاش هنا في الجزائر، مشى يلعب الكره و il était jeune صغير، مشى لتونس، لعب في المولوديه، لعب في les grands clubs، قرا، طور طاقاته، طور فكرة. فعلا. انا شفته، تلاقيت معاه في تونس، كان استغفر الله il était adulé، كان معبود في ال Club Africain، معبود، يحبوه، محترموه، il avait de la personnalité. سيدي جا الجزائر، جا حكم النادي اسمه وفاق سطيف كما قالوا عالمي، انا فرحوا به les Algériens الكل، c'est un retour au bercail، ونوليو نحوسوا عليه. هذا علاش تحوسوا عليه؟ علاه روح؟ moi je pose la question، علاش الناس تحوس القانون يدربوا فريق واحد ولا زوج؟ سيد جا روح، c'est bon، هذا il a pris une décision، عنده قرار، عنده مسؤوليه، حكم اندية كبيره، قرر يجي يخدم في وفاق سطيف، في المولوديه، في شبيبة القبائل. هذا قرار حر فعلا. تاع عبد الحق بن شيخ. حنا علاش نبحثوا عليه؟ على كل لا، هذه اشياء. لحسن الحظ أن الجمهور العريض يؤمن بقدراته ويتمنى له التوفيق مع الوفاق. شي حبيت نسقسيه برك. ايوه. question برك، صح طلبوك في الهند؟ كنت ماشي الهند. ما كاينش. كانت عندي سمعت هكذا. كانت عندي offre في الهند، صح، كانت عندي offre في الهند، ولكن البعد ولادي ما بغاوش. هذه حبيت confirmer هذه. انا نهار جا كان عندك l'offre ذا، قلت لي والله غير نديه معايا الشيخ. يا خويا ذكريني، ولا غيرك ذكريني، انت مجتهد، عندك علامة زايدة. لا والله غير سمعت هكذا. عندك علامة زايدة. الى المباراة.